ሰላም كما لكم كبرات تخاتلتنا ندمون حدش حبريت اينا حيزنا لكم قريبنا زلنا ابزو سمون بزعبا راهيل تسفاي زي تبهال ور زي تنجر يلن بزح እንዳ ሰማዕና ቀኒና ብፍላይ ድማ ابز ማሕበራዊ ሚድያ بزعبا راهيل تسفاي بزح ተባሂሉ ማለትዩ ሕጂ ግን ሓደ ብጣዕሚ ብዙሓት ዝሕጎሰ نعنا هون زحقوسنا نجرينا باخم حيزة متزلهم مالتيو نخلهم ناي راهيل تسفاي عدنا أتخصهونكم إيرتراوان نزا فيديو جدا لايك تقولوا لكم مالتيو حفتنا راهيل تسفاي لومي تنست كم زخونت أبناي إنستغرام بيجا إفاجراتو لا مالتيو نحنا دما ملء زرزر حبريتا أنا حيزنا لكم قريب نازلنا مالتون كمان كمستأنست ماس كمستأنست ناي كندور حت نسلوا نزبلو ملء زرزر حبريتا بزعبا مسوا زلوا كونتات كاب سامي العقباز قدي ويس أيكون النزبلو مغنياتو مس سامي العقباز قدي تفاتح يا زبل ورتات ندات نزح سلزلو نزي ملء زرزر حبريتا حيزنا لكم سلزمت أنا كسب مدات حبيركم نصلحو سنة يتنحيت أمباركس كبرات تخاتلتنا أبز سمون نكسمعو بتعمي زدنس نجرينا دا سمعنا كأننا مالتيو حفتنا راهيل تسفاي أبز حلفو سلسة ورحتات دمق بزبالة مرعا كم زحلفت كلاتنا نفول تحقيو مالتون بتعم كلنا تحقفو سناس لازم نبرنا حفتنا كم زي لحدار مقبرة بتعمي يزحقوس مغنياتو إذا من إسا اندا سرحت كتعبي بزح تسفا ذلوا قواليا أبت بناي فيلمي انداسترون بتعم عبي إجام دافويت لك كمتي أديات قبرة زنبرة أبز في تاريخ حجون قالا راهيل حفتنا ابتناي فيلم اندستري تقبر زلا اجام توفي زلا صعرن كالوت نغراتن بتعمي كدينقن مغوسن زغبا نغري مالتيو سلازي زيا ناب حدار بقيعه وليدا خبيدا خطري دما كابزن العلي زحقوس نغر يلن جن حجي سمعنا زينا بتعمي لبخم كسبركم يخليو مخنياتو دز زيبل زروايو زي جن قدني كنقبل حق انت خوينم مرير ولا انت خونه كنقبل قدني مالتيو راهيل تسفاي زي فلطا يلن راهيل تسفاي مالت ناي صقه تخلسنبت قالا مالتيا صقه تخلسنبت مالت دما ابتي زحلفو ناي قدل غزيتات وي دما ابتي زحلف ناي سنت بعلم بتعمي حوي جام زوفيت بفلاي دما أبزان إيشان حاوي كند حامي تسيمت ناي ميليونو فيلم بيجا عد بيجا خوينا سرحت بالطعمي بلوستي ويدما نفعت وسايتيا مالتيو سلازي صقه تخلصنبت مالت ازي ايا سلازي صقه تخلصنبت افتنا بعلها ጊዜ ንስነታ ዓቢ እጃም አውፊ ሓሊፋት ስነጥበብ ሕጂ ድማ ጓላ ናቡ ኣትያ ናይ ባዕላ እጃም ተወፊላ ማለት እዩ ታሪኻዊ ጉዕዞ ክድነቕን ክምጎስን ይግባኦ ማለት እዩ ስለዚ ራሄል ሓፍትና ቅድሚ 3 ወርሒ ብጣዕሚ ደሚቕ ኩነታት ተመሪዓያ እቲ ዝተመርዐቶ ወድውን ካብ ደገ ዝመፀ ኣብ ኣውሮፓ ዝነበረ እዩ بعدما ولا قا عبيز بلنتخونه جن تفتات يومن تدلال يومن كلت يوم كاب فقدو نحنا منهم كربلين خلين ابناي هيوت سبت القات خك زرب ايتخلين استقبلوا زامون له ነገር نسخون بزقا مقباليو ስለዚህ بتعم تحقشنا انا حلفنا يين مالتيو حجي ግን ዝረብ ዘሎ ዝማሕበራዊ ሚድያ ብጣዕሚ እዩ ንመስምዑን ኣሰቃቂ ዝኾነ ነገር እዩ ግን ሓቂ እዩ መሪር ወላ እንትኾነ خجون كن أبورينا مالتيو راهيل حفتنا بعلا سريحة بعلا تمراميرا بعلا سعيرة تأتو سبيا سلازي نعا فتح مالت من مالت يكونن بحقي زحدارزي تتغزل دسم بلنا نابولا ناب كالوت نقرأ تزبزح كساب موداتا وانتزخيد دس يبلنا مخنياتو فتح مالت ناي ودكت وانا تي تنكيو فتح مالت ناي فقري سني سدرابي زفلالي ነገር ነዚኦም ዘጥፍ ነገር ስለዝኾነ ብዙሕ ደስ ዝብል ኣይኮነን ነዚ ብጸጋ ክንقبሎ ዋላኳ ክብር ተበለና ዝሮዝሮ እንታይ ኣይክብለኩም ደሊ ራሄል ሓፍትና ምስ ቲናይ ኣውሮፓ ዲያስፖራ ክትምራ ከላ ኣሚናቱልያ ስለዚ ጸዋዩ ኩሉ ነገሩ ስለዝፈለጠት ብዙሕ زشجر نجار يكونن جن أبز محورا ميديا تفاتيحهم زبل ورأيو السماع زلوا مالتيو زيجن حق أو نتو كندينا أيلنا ناب أسمرينا دويلنا نيرنا نعب قرابات فتوى سوات مالتيو جن نساتهم كوزولنا نتخينو بتعمي زجرم حق أو زخون زانتا أما وقعنا مالتيو برجت راهيلن تودين عفلتهم بسلك كم زخون تفلت اليوم بسلك ترحم زفالت نيرهم مالتيو بزح فيت نفيت ترعي
ተራእዮም ኣይፈልጡን ንሳ ህፃን እያ ገና ንሱ ኣብ ኣውሮፓ ብዙሕ ዓመታት ገይሩ እዩ ማለት እዩ ስለዚ ግን በቃ ናይ ደገ ትበሃል ከሎ ብጣዕሚ ዝገርም ደቂ ኣንስትዮ ዘለወን ኣረኣእያ ፍልይ ዝበለ እዩ ስለዚ ብስልኪኦም ተላልዮም ማለት ብሰብ ብሓድሓው ኣላልይዎም ብስልኪ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ምቅራብ ጀሚሮም ብስልኪ ጥራሕ ማለት እዩ ድሓር ንመርዓ ጥራሕ እዩ ናብ ኣስመራ ከይዱ ማለት እዩ ትወዲ ንመርዓ ግን ናብ ኣስመራ ከይዱ ንራሄል ተስፋይ ተመሪዕዋ ማለት እዩ ግን ራሄል ተስፋይ እውን ወሊዳ ነይራ እያ ቅድሚ ሕጂ ካብ ካልእ ማለት እዩ ወሊዳ ነይራ እያ ህፃን ቆልዓ ኣላታ ጓል ኣንስተይቲ ንሱ እውን ኣለዎ እዩ ዝበሃል ግን ግልፂ ስለ ዘይወፀ ግን ብዕድመ እውን ይበልፃ ስለ ዝኾነ ግድን ክህልዎ እዩ ስለዚ እቲ መርዓ በቲ በለ በቲ ብጣዕሚ ጽቡቕ ዝኾነ ኩነታት ብጣዕሚ ማለት እውን ጽገ ተክለ ሰንበት እውን ዝተሓወሰትሉ ደሚቓ ዝወዓለትሉ እዩ ነይሩ ብጣዕሚ ደስ ዝብል መርዓ ሓሊፉ ግን ዝናይ ሕዚ ወረግን ብጣዕሚ እዩ ዝሕዝን ኣብ ቅድሚ 3 ወርሒ ተመሪዑኻ ዝኹሉ ወፃኢ ኣውፂኻ ዝኹሉ ነገር ጌርካ ፈታዊ ቤተሰብ ኩሉ ስድራ ማለት እዩ ተሓጒስልካ ኣብ 3 ወርሒ ክትፋታሕ ብጣዕሚ ከቢድ እዩ ሕጂ ግን ኣብ ማሕበራዊ ሚድያ ኣብ ኢንስታግራም ፔጃ ሓፍትና ራሄል ተስፋይ ጠኒሰ ኣለኹ ዝብል ጽሑፍ ጽሒፍ ኣላ ማለት እዩ ዝርዝር ሓበሬቱ ኣለና እዩ እንታይ ኢላ ዘላ ኣብቲ ጽሑፍ ኣነ ብዝገበርክዎ ምርመራ ጥኑስቲ ከም ዝኾንኩ ኣረጋጊፅ ኣለኹ ብኣልትራሳውንድ ተራእየ ድማ ወዲ ተባዕታይ ነፍሰ ጡር ከም ዝኾንኩ ተነጊሩን ኣሎ እያ ትብል ዘላ ማለት እዩ እዚ ንብዙሓት ዝሐጎሰን ዓናውን ዝሐጎሰና ነገር እዩ ምክንያቱ ደስ ዝብል ዜና እዩ ከምዚ ዓይነት ዜና ክሰምዕ ከለካ ደስ ይዝብል ሓደ ሰብ ካብ ተፋቲሑ ተባኢሱ ሞይቱ ካብ እትብል ወሊዱ ሓሪሱ ወሊዳ ሓሪሳ ጠኒሳ ክትብል ደስ ይብለካ ማለት እዩ ምክንያቱ ጽቡቕ ነገር እዚ ጽቡቕ ፍርያት ስለ ዝኾነ ጽቡቕ ሓጎስ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ሓፍትና ራሄል ተስፋይ ጠኒሳ ትብለላ ካብ መን እንተይልኩም ድማ ካብ ሰብኣያ ሳሙኤል ዕቁባ ዝግዩ ሕዋት እዚ ከምዚላ ተፋቲሓ እዚ ኮይና ዝብል ነገር ሓሶት እዩ በቃ ንሳቶም ኣብ ጽቡቕ ኩነታት እዮም ዘለዉ ሳሙኤል ዕቁባ ባይዘወይ ኣብዚ ሕጂ እዋን ሳሙኤል ዕቁባ ዝግዩ ካብ ኤርትራ ወፂኡ ኣብ ኣውሮፓ ኖርዌይ ዘሎ ንሳ ኣብ ኤርትራ እያ ዘላ ሰብ ድማ ካብዚ ተላዒሉ እዩ ተባኢሶም ተፋቲሖም ዝብል ዘሎ እምበር እቲ ፍትሕ ገና ብይፋ ኣይተገበረን ማለት እዩ ተፈቲሕያ ወይ ፈቲሕየ ኣይበለን ስለዚ ሰብ ካብ ዝተላዒሉ እዩ ተፋቲሖም እዮም ከምዚ ኢሎም እዮም ዝብል ዘሎ እምበር ምንም ናይ ፍትሕ ኣንፈት ኣይተራእየን ብርግጽ ተላዒሉ ናብ ኣውሮፓ ከይድሎ ንስራሕ ከይዱ እንታይ ኮይኑ ዝብል ሓቢርና ንሪኦ ይኸውን ማለት እዩ ዝረዝሮ ግን ንሱ ኣውሮፓ ከም ዘሎ ንሳ ድማ ኣስመራ ኮይና ምርመራ ገይራ ጠኒሳ ከም ዘላ ወዲ ተባዕታይ ነፍሲ ፁር ኮይና ከም ዘላ ተዛሪባላ ማለት እዩ ነዚ ሓበሬታ እዚ ናባኹም ናብ ኣድነቕትና ራሄል ተስፋይና ክነቕርብ ቸኩልና ማለት እዩ ምክንያቱ ብጣዕሚ ጽቡቕ ዜና ስለ ዝኾነ ካልእ ዜና እኳ ይቐርብ ኣሽንኳይ ዶዚ ካልእ ዜና እኳ ይቐርብ ማለት እዩ ስለዚ ሓፍትና ስነጥበባዊ ራሄል ተስፋይ ምጥናሳ ብጣዕሚ ንብዙሓት ዘሐጉሰ እዩ ንዕና እውን ሕጉስና ኢና ናባኹም ቀሪብና ማለት እዩ ብሰላም ሓሪሳ ክንብል ዜና ክንሰርሕ ድማ ፈጣሪ ሓገዝ እዛ ሰብ ጽቡቕ ትገላገል ማለት እዩ ስለዚ ብከምዚ መንገዲ ኢና ናይ ሎሚ መደብና ክንዓጽዮ ክሳብ መወዳእታ ሓቢርኩም ስለ ፀናሕኩም ብጣዕሚ ኢና ነመስግን ሰናይ ይቅና